اپنا ٹائم سے لو آؤ جدو ایزی ہو. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. راجہ ناصر آف کریالہ کی چھا سے آپ سب کی خدمت میں حاضر. رجا وکاس وکی صاحب وعلیکم السلام. کی حال چال ہے جناب؟ رائے صاحب سوری تسی کال کر رہے ہو مگر وہ میرے کو ہیڈ فون کیوں نہیں تھے, میں پھر پک نہیں کر سکتا. اس طرح آواز نہیں آن لگی مجھے. وعلیکم السلام فیصل امتیاز ویر جی, کیا رہا؟ شکر الحمدللہ رائے صاحب, تسی سناؤ. بس ٹائم تھوڑا رہ گیا سر. وعلیکم السلام فیاض جلال مرزا صاحب. میرے کو 49 منٹ ہوئے. وعلیکم السلام چودھری محمد اشتیاق صاحب, کیا حال ہے؟ مر دندن حال ہو. چھت اڑ رہی ہے نیلے جا. اچھا علی دی چھت ہے وہ تو دیکھی ہوئی ہے پہلے. وعلیکم السلام ملک قاسم صاحب, کیا حال چال ہے؟ پردیسی سب جاگ رہے ہیں, پاکستانی سب اس ٹائم بزی ہیں. وعلیکم السلام بھائی جان اسد ملک صاحب. وعلیکم السلام ملک ابرار صاحب, شکر الحمدللہ چائے صاحب. رجا ضمیر احمد صاحب وعلیکم السلام. شکر الحمدللہ ملک صاحب, دعا کر دیا کرو. وعلیکم السلام ظاہر ملک صاحب, شکر اللہ پاک دا صاحب. ملک صاحب لالو تو باہر چھوڑ دے. ہاں تو ٹھیک ہے نا, پھر ٹائم سے کر لیں گے. گریٹ جی, بہت شکریہ. انہوں نے بعد ہی کر دیا کار. لو سر موڑ لگن لگی. ایک منٹ لگا دے اٹکا دے. میر صاحب بہت پیارا موسم ہے, کل وہ آ رہی ہے ادھر, شام ٹائم اندھیری چ آ رہی تھی تو بدل پھر ہوں صبح کا ٹائم بہت پیارا موسم ہے. کل بارش ہوئی ہے لالا موسی والی سائڈ پہ. ایک کبوتر مور لگ گئی ہے سر, دوسرے کو لگ رہی ہے.
وعلیکم السلام فضل چودھری پی کے صاحب، دانش بھائی راجا یاسر آف کریالہ، جی سر مہر لگوا کے فارغ ہوتے ہیں سچے صاحب ہمدا صاحب، تھوڑا سلام دینا سب نو جناب، پانچ کبوتر مہر لگ چکی ہیں جناب، دو منٹ بعد بس کیمرہ مار کے آ رہے ہیں، لو سر راجا یاسر صاحب دے پانچ نار، چھ سوری چھ نار، ماشاء اللہ جی ریکارڈ جی، سارے علاقے کا ریکارڈ انہیں کبوتر بنایا، 137 گھنٹہ کچھ منٹ 48 منٹ رائے صاحب 48 پچھلی فڑ کے 137 گھنٹہ 48 منٹ انہیں کبوتر مارے جی، ماشاء اللہ ریکارڈ گھنٹے سارے علاقے کے، شکر الحمدللہ فضل چوہی صاحب، لو سر پہلی مادی نو مور لگ گئی ہے، پانچ مادیاں چھ نار، امدی کرش صاحب جزاک اللہ بھائی جان، لو سر آخری مادی نو نار، اے ٹوٹل 11 ہو گئے، آخری مادی نو مہر لگ رہی ہے، اسی آ رہے ہیں، لو سر پانچ مادیاں چھ نار ادھر تھانوں دکھائیں، ماشاء اللہ انہاں کبوتراں نے پچھلی پھڑک وچ 137 گھنٹہ 48 منٹ بنایا، ریکارڈ ہے ساڈے علاقے دا جی، بہت زبردست پرفارمنس، اے میرے خیال چوتھے نمبر تے ہے ویسے پاکستان وچ، جڑا میرے آئیڈیا دے مطابق پہلے نمبر تے مندی بال دی نال الین جی نہ ماری ہے، 141 ایسے سال انہاں دا وی ریکارڈ ہے، اس سال دی دوسری آئی ایس جڑی پرواز ہے وہ انہوں کی 137 گھنٹہ 48 منٹ، تو ویسے آل پنجاب دی چوتھی ہے میرے خیال، پہلا انہوں کا نا منڈی والے کا، دوسرا اکمل خان 139 گھنٹہ، اس تو علاوہ 139 گھنٹہ کچھ کسی اور بھی 39 گھنٹہ کچھ منٹ اکمل خان تو پیچھے، چوتھی ماشاء اللہ تھوڑی ہے، اس سال دی دوسری آئی ایس تھوڑی ہے، زبردست پرواز ماشاء اللہ جی، اتنی پرواز پہلے ادھر نہیں جی، فضل چوہی صاحب بہت زبردست ریکارڈ گھنٹے نے سارے علاقے دے، ضلع گجرات ضلع جہلم ان علاقے ریکارڈ گھنٹے نے، سرائے لمگیر سر، سرائے لمگیر کریالہ، راجے علی نے تو اڑا چھوڑے، نال ہی چھت ہے جی انہوں کا، پانچ منٹ پہلے پلا وج گیا، تھلو اٹھ جان گے، موجی شاہ نے آئے تھرڈ تے، ہاں میرے خیال وہ ہی ہیں، مگر یہ منوں کنفرم نہیں ہوں یاد کہ وہ وساخ دا سی کہ جیٹھ دا سی، وہ میرے خیال ہی وساخ دا سی، جے وساخ دا ہویا تے جیٹھ دا تیسرا ریکارڈ انہاں دا ہی ہے، تیسرے نمبر تے پھر انہاں دا ہی ہے،
جی جی بالکل حمزہ چوہی صاحب 39 کچھ منٹ وہ منو یاد ہیں کہ انہوں نے اس طرح پھر وساخ کا ریکارڈ تو 141 گھنٹہ کچھ منٹ وہ شیخ گلزار صاحب کا وساخ کا ہے پچھلے سال کا ہوں موجی شاہ صاحب جڑے نے انہوں کا میرے ذہن چ نہیں کہ انہیں میرے خیال چ انہوں کا بھی وہ ریکارڈ جڑا ہے نا وساخ کا اصل جڑے جیٹھ کے ریکارڈ ہیں وہ 3 ہیں میرے آئی ڈی ایم تک کنفرم کروں گا اج لازمی دوست ٹائم تقریباً ہو گیا پلے کا میرے کو تو ویسے 4:58 ہیں کہ ٹائم ہو رہا ہے سب تھوڑے کو میرے کو 58 منٹ ہوئے منصف کی گھڑی صحیح ہے جی جی من یاد ہے استاد عاشق حسین صاحب جڑا چھت پیر مظم علی شاہ صاحب جی 139 گھنٹہ کچھ منٹ انہوں نے بلکہ پوسٹ بھی لگی سی وہ خان جڑے استاد ہیں اس ٹائم چھائے جناب امیر مختار خان صاحب کی طرفوں مبارکباد کی پوسٹ بھی لگی تھی انہوں کو میرے خیال ہی جیٹھ دے یہ ریکارڈ کنفرم کرنا ہے بس بساخ کہ بساخ کہتے پھر تیسرے نمبر سے ساری نہ ہی آمد ہے لو سر پلے کا ٹائم ہو گیا ماشاء اللہ اللہ والی ہے راجا یاسر صاحب جی کبوترا ویسا بھولے نا سیٹیں امیرکا جا کے اپنے لگ ہی رہے سیٹی دے بار لگے ترندے سیٹی تے ترندے ماشاء اللہ جی سر دینا جیلم سرائے لمگیر میرپور کا جڑا ٹورنامنٹ سی وہ راجا یاسر صاحب نے ون کیتا ملک موسم صاحب والا جی فضل چوہی صاحب اگے بھی ایک بھائی نے دسیا تو مجھے میرا آئیڈیا بھی یہی سی کہ انہوں کا وساخ ہی ہے سر کبوتر ہوں ہو گئے کیمرے کی رینج اچھے ماشاء اللہ بہت زبردست اٹھ ہو رہی ہے شیخ گلزار صاحب کا سر وہ تو کنفرم مجھے یاد ہے نا وہ پچھلے سال وساخ کا سی فضل چودھری پیکے صاحب انہوں کا وقت 141 گھنٹہ کچھ منٹ وہ مجھے یاد ہے وہ وساخ دے وہ پیر مظم علی شاہ صاحب کا نہیں یاد استاد عاشق حسین صاحب
ਨਾਲਾ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹਨੇ ਦਿਨ 'ਚ ਵੀ ਉਹ ਵਿਸਾਖ ਖਿੱਚਿਆ ਕਿ ਡੇਟ 'ਚ। ਆਜ਼ਾਦ ਖਾਨ ਸਾਹਿਬ ਜੀ, ਵਾਲਕਮ ਸਲਾਮ ਸਰ ਜੀ, ਕੀ ਹਾਲ ਚਾਲ ਹੈ? ہاں زبردست جا رہے ہیں ماشاء اللہ۔ جا ٹرالیاں دو فائنل فڑک سیکنڈ لاسٹ جہاں دو فڑکاں جہاں وہ گڑبڑ سن۔ ناصر راجا ماشاء اللہ سونے گئے نے اپر، جناب تھوڑا بھی شکریہ شکرواد جی۔ ویلکم بھائی جان ناصر راجا صاحب، حمزہ چودھری ہو سناؤ جی سر، فٹ فاٹ شکر الحمد للہ جی۔ جی پتا سر، وہ وساخ ہی سی، نام ڈیٹ کا دیتا سی، وہ پانچ منٹ پلہ جڑا پہلے ہے نا اس دا ہے اے فائدہ لین واسطے بھی دس منٹ پلہ ماراں گے، پانچ منٹ پہلے اس فلم چھوڑے ہوئے اے، ویسے ہے بہت زیادہ وارم کر دیا ہے غلط ہے توبہ جی۔ چودھری شبیر صاحب اٹھے ہو لو سر، ہوں کبوتر ماشاء اللہ اٹھ ٹھیک ہو گیا، میدان ٹور گیا نکو نہیں ہے، پچھلیاں دو پھڑکاں ہلکی ہلکی ہوں جی دفعہ دو مہینے ہو گئے آئی ڈی اس طرح جی۔ رائے صاحب ہوں آؤ ہاں سرکار سارے سامنے ریکارڈ سارے علاقے کا بنایا جی ہے۔ رائے صاحب راجا یاسر آف کریالا عرف کاکو کریالا مشہور بس بھائی، اللہ نے مہربانی ہوئی ہے، بس اللہ تعالی کرم کیتا ہے، استاد رانی مہربانی، استاد سیف نے جی، استاد سیف اللہ دے تسی فرسٹ ایس ایس سیزن شگرد، پچھلے سیزن پہلا سیزن ہے انہاں دا، نہیں پہلا دوسرا ہے جی، پہلے سٹارٹنگ اسوج نہیں وساخ، اچھا اچھا وساخ پچھلا اڑایا، صحیح ہے صحیح ہے جی، دوسرا ہونا انہاں دی مہربانی ہے، بس اللہ تعالی کرم کیتا ہے جی، ماشاء اللہ تساں پانچ روزہ بھی ون کیتا ہے جا، جیل مسرائی میرپور والا 138 چھت سی جی، جا وہ بھی ون کیتا ہے، سپر پلیئر والا سی ایتھے والا لاہور والا وہ بھی تیسرے نمبر دا آیا، پانچ پھڑکاں ہیں ماشاء اللہ جا، یہ کدھر کنارے والی سائڈ تے ٹورنامنٹ ہو رہی ہے، پانچ پھڑکاں بھی ون کیتے ماشاء اللہ جا، باقی جو سرائی جیل مدینے کار ہے اس بھی فی الحال پہلے نمبر تے جا رہے ہیں، ماشاء اللہ گھنٹے پیچھے ملک ہوئی ਅਖਬਾਰ ਵਾਲੇ ਅਤੇ ਦੂਸਰਾ ਇੱਧਰ ਵੀ 7 ਘੰਟੇ ਮਲਕ ਬਾਕਰ ਪਿੱਛੇ ਸਰਾਏ ਲੰਗੀਰ ਵਾਲੀ ਕਾਰ ਵਿੱਚ ਵੀ ਠੀਕ ਮਾਸਾ ਸ਼ੌਂਕ ਹੋ ਰਿਹਾ ਜੀ, ਬਹੁਤ ਜ਼ਬਰਦਸਤ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ। ਜੋ ਹੀ ਤੁਸੀਂ ਉਸਤਾਦੀ ਵਾਲੇ ਆ ਤੇ ਇੱਧਰ ਆਏ ਹੋ ਨਾ ਉਸਤਾਦ ਸੈਫੁੱਲਾ ਖਾਨ ਸਾਹਿਬ ਦੀ ਸ਼ਗਿਰਦੀ 'ਚ ਤੇ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਬਹੁਤ ਅੱਛਾ ਰਿਜ਼ਲਟ ਦੇ ਰਹੇ ਹੋ ਬਾ ਜੀ, ਬੜਾ ਅੱਲਾ ਦਾ ਕਰਮ ਹੈ, ਨਾਲ ਉਸਤਾਦ ਰੀ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਹਰ ਵੇਲੇ ਨਾਲ ਹੀ ਸਮਝਾਉਂਦੇ ਨੇ, ਦਿਹਾੜੀ 10-15 ਵਾਰੀ ਫੋਨ ਕਰਨੇ ਪੁੱਛਣੇ ਨੇ ਕੀ ਹੋਇਆ ਕੀ ਨਹੀਂ, ਬੜਾ ਆਸਰਾ ਹੋਣਾ ਬੰਦੇ ਕੀ ਕਿਸੇ ਲੋਕਾਂ ਨੇ ਸਾਡੇ ਕਬੂਤਰ ਪਾਣੀ ਨਹੀਂ ਲਾਨੇ, ਸਾਡਾ ਕੋਈ ਕਬੂਤਰ ਕਿਸੇ ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ ਲਗੀ, ਕੁਛ ਬਾਚ ਰਹੇ ਮਰੇ ਵੀ ਹਨ ਜੀ ਗਰਮੀ ਚ ਕਾਫੀ ਭਾਈ, ਲੋਕਾਂ ਨੇ ਪੰਜਵੀਂ ਫੜਕ ਤੋਂ 137 ਘੰਟਾ 38 48 ਮਿੰਟ ਮਾਰੇ,
ਅਸੀਂ ਜਿਹੜਾ ਕਾਫੀ ਦਿਨ ਤੱਕ ਨੇ ਅਸੀਂ ਆਨੇ 14ਵੀਂ ਫੜਕੇ ਜਿਸਮ ਆ ਰਹੇ, ਯਾਨੀ ਕਿ ਇੱਕ ਡੱਕੇ ਦਾ ਸਾਡੇ 14 ਫੜਕਾਂ ਹੋ ਗਈਆਂ ਸਨ ਜਿਹਨਾਂ ਕੀ ਜਾ ਰਹੇ ਸਨ, ਤਾਂ ਸਾਡੇ ਜ਼ਿਹਨ ਦੇ ਮੁਤਾਬਕ ਅਸੀਂ 14ਵੀਂ ਫੜਕ ਹੀ ਮਾਰੇ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਫੋਨ ਕਰਨਾ ਦਵਾ ਦੇਣਾ ਦਵਾਵਾਂ ਭਰਾਵਾਂ ਦੀਆਂ ਦਵਾਵਾਂ ਨਾਲ ਹੋਣ ਬੜਾ ਉਸ ਨਾਲ ਬੜਾ ਅਸਰ ਹੈ। ਹਰ ਬੰਦਾ ਦਵਾ ਕਰਨਾ ਪਿਆ ਤੁਸੀਂ ਕਾਮਯਾਬ ਹੋ, ਬਸ ਮਿਹਰਬਾਨੀ ਉਹਨਾਂ ਨੇ ਪਾਈ ਆ, ਬਸ ਠੀਕ ਸ਼ੌਂਕਰ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ ਜੀ, ਅੱਲਾ ਪਾ ਖੈਰ ਕਰੇ, ਅੱਲਾ ਪਾ ਕਰੇ। ਬਾਦੀਆਂ ਵੀ ਸਰ, ਬਾਦੀ ਕਿਸ ਕਿਸ ਨਾਲ, ਇੱਕ ਤੇ ਮਲਕ ਆਸਫ ਨਾਲ ਲੈਣਾ, ਇੱਕ ਰਾਜਾ ਜਵੇ ਚੌਧਰੀ ਜਵੇ ਨਾਲ, ਜਾਂ ਬਾਬੀ ਬਾਬੀ ਤੇ ਇੱਕ ਮਿਰਜ਼ਾ ਥੂਣ। ਅੱਛਾ ਅੱਛਾ, ਰਾਜਾ ਮਿਰਜ਼ਾ ਸਹੀ ਹੈ, ਰਾਜਾ ਰਿਆਤ ਥੂਣ। ਜਾਂ ਇੱਕ ਇਹਨਾਂ ਨਾਲ ਸ਼ੇਰ ਦੇ, ਯਾਨੀ ਕਿ ਦੋ ਇੱਕ ਸਾਥ ਦੋ ਸ਼ੇਰ ਦੇ ਨੇ, ਇੱਕ ਆਸਫ ਹੈ ਇੱਕ ਜਮਾਲ ਦੇ ਨੇ। ਅੱਛਾ, ਰਾਜਾ ਜਮਾਲ ਪ੍ਰਾਂਤ ਸਹੀ ਹੈ, ਜ਼ਬਰ। ਇਹਨਾਂ ਦੇ ਸੌ ਸੌ ਘਾਟਾ ਜਿਹੜੇ ਆ ਤਰਿਆਂ ਦੇ, ਮਿਰਜ਼ੇ ਦਾ ਉਸ ਜਮਾਲ ਅਤੇ ਜੇਜੇ ਬਾਬੀ ਵਾਲੇ ਦੇ। ਅੱਛਾ ਅੱਛਾ, ਜਾਂ ਅਤੇ ਉਹਨਾਂ ਨਾਲ 14-24 ਘੰਟੇ ਅੱਗੇ ਹਾਂ ਅਸੀਂ ਮਲਕ ਆਸਫ ਤੋਂ, ਜਾਂ ਉਸ ਨਾਲ 25,000 ਜਿਹੜੀ ਬਾਜ਼ੀ ਹੈ ਨਾ ਉਹ ਲੱਗੀ ਹੈ 7 ਦਿਹਾੜੇ ਦੀ ਐਵਰੇਜ, ਵੈਸੇ ਐਵਰੇਜ ਜਾਂ ਬਾਕੀ 4-7 ਦਿਹਾੜੇ ਆ ਫੜਕ, 7-4 ਉਹ ਵੀ ਹੈ, ਉਹ 83 ਜੁੱਤ ਗਏ ਆ ਜਾਂ ਹਿੱਟ ਨਹੀਂ, 83 ਜੁੱਤੀਆਂ 2 ਜੁੱਤੇ ਆ, ਅਸਾਂ ਇੱਕ ਧੋ ਦੋ ਬੋਲ ਲਈ। ਚਲੋ ਅੱਲਾ ਪਾ ਖੈਰ ਕਰੇ। ਹਾਂਜੀ, ਰਾਜਾ ਨਾਸਰ ਸਾਹਿਬ ਫਰਾਮ USA ਸਰ, ਸ਼ੋਕ ਕਰਨ ਆਏ ਸਪੈਸ਼ਲ ਆ। ਸ਼ੋਕ ਹਰ ਸਾਲ ਆਵੀ ਨਾ ਜੀ, ਬਹਰ ਅੱਲਾ ਜਦੋਂ ਉਸਤਾਦ ਸਾਹਿਬ ਨੇ ਸ਼ਗਿਰਦ ਪਿਆ ਤਾਂ ਕੋਈ ਅਲੱਗ ਹੀ ਮਜ਼ਾ ਹੋ ਗਿਆ, ਬੜਾ ਮਜ਼ਾ ਆ ਰਿਹਾ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ, ਦਿਲ ਵੀ ਕਰਦਾ ਪਿਆ ਵੀ ਮਜ਼ੀਦ ਸ਼ੌਕ ਵਧਾਉਣੇ ਨੂੰ, ਜ਼ਬਰਦਸਤ। ਅੱਲਾ ਪਾ ਖੈਰ ਕਰੇ, ਉਸਤਾਦ ਨੇ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਆ ਜੀ, ਵੀ ਸੁਬਾਹ ਫਜਰ ਨਹੀਂ ਵੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਨਿਕਲੋ, ਉਸਤਾਦ ਨੂੰ ਫੋਨ ਆ ਜਾਂਦਾ, ਪਹਿਲਾਂ ਤਾਂ ਚੈੱਕ ਕਰਦੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਹੈ, ਨਮਾਜ਼ ਨਾ ਪਹਿਲੇ ਪਹਿਲਾਂ ਕੰਮ ਹੀ ਉਹਨਾਂ ਦੇ ਵੀ ਨਮਾਜ਼, ਯਕੀਨ ਕਰੋ ਉਸ ਦਿਨ ਰਾਤੀਂ ਫੋਨ ਕੀਤਾ ਵੀ ਇਤਨੇ ਘੰਟੇ ਉਸਤਾਦ ਜੀ ਲੱਗ ਗਏ, ਉਹ ਮੁਬਾਰਕ ਦੇ ਕੇ ਆਉਂਦੇ ਯਾਰ ਅੱਲਾਹ ਨੂੰ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਕੇ ਨਫਲ ਪੜਿਓ, ਰੱਬ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਿਓ, ਤਾਂ ਬੜਾ ਉਸਤਾਦ ਰਾਣੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਜੀ, ਅੱਲਾਹ ਨੂੰ ਸ਼ੁਕਰ ਹੈ। ਦੇਖੋ ਇੱਕ ਸਾਲ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ ਉਸਤਾਦ ਰਾਣੀ ਨੂੰ ਸ਼ਗਿਰਦ ਪਿਆ, ਉਸਤਾਦ ਰਾਣੀ ਦੇ 5 ਕਬੂਤਰ ਵਿੱਚ ਉੱਡਣ ਲੱਗੇ, ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਜੀ, ਸਾਡਾ ਸ਼ੌਕ ਇੱਥੇ ਤੱਕ ਲੈ ਆਏ, ਇਹ ਸਾਰਾ ਸੈਫ ਉਲ ਖਾਨਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਖੁਸ਼ ਰੱਖਿਆ, ਔਰ ਮਜ਼ੇ ਦੀ ਗੱਲ ਹੈ ਉਹਨਾਂ ਦੇ ਸ਼ਗਿਰਦ, ਯਕੀਨ ਕਰੋ ਦਿਨ ਤੇ 3-3-4 ਵਾਰੀ ਉਹਨਾਂ ਨੇ ਸ਼ਗਿਰਦ ਫੋਨ ਕਰੋ, ਭਾਈ ਕੋਈ ਹੈਲਪ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੋਵੇ, ਕੋਈ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਪੁੱਛਣਾ ਹੋਵੇ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਅਸੀਂ ਆਓ, ਤਾਂ ਇਸ ਵਾਸਤੇ ਅਮੈਰੀਕਾ 'ਚ ਆ ਕੇ ਯਕੀਨ ਕਰੋ ਸ਼ੋਅ ਦੇਖਣੇ ਨੂੰ ਹੁਣ ਮਜ਼ਾ ਆਉਂਦਾ, 16-17 ਸਾਲ ਹੋ ਗਏ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਤਲਕ ਵੀ, 25 ਸਾਲ ਤੋਂ ਜਿਆ ਕਾਫੀ ਪੁਰਾਣਾ, 17-18 ਸਾਲ ਹੋ ਗਏ ਅਮੈਰੀਕਾ ਤੋਂ, ਹਰ ਸਾਲ ਆਵੀ ਦਾ, ਲੇਕਿਨ ਇਹ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਸਾਲਾਂ 'ਚ ਜਿਹੜਾ ਮਜ਼ਾ ਆਇਆ ਨਾ ਉਹ ਪਿਛਲੇ ਜਿਤਨੀ ਵਾਰੀ ਆਇਆ ਨਹੀਂ ਆ, ਜੇ ਅੱਗੇ ਕੋਈ ਰਿਜ਼ਲਟ ਕੋਈ ਸੀ ਇਤਨਾ ਮਿਲਿਆ ਇਹਨਾਂ ਦੇ, ਮੈਂ ਕੰਨੇ ਜੀ ਪੁੱਛੋ ਕਿ ਆਖਿਆ, ਮੈਂ ਜੀ ਬੜਾ ਜ਼ਬਰਦਸਤ ਫੈਸਲਾ ਤੁਸੀਂ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਵੀ, ਬਾਕੀ ਅੱਲਾਹ ਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਜੀ, ਉਹ ਕੁਝ ਬੜੇ ਟਾਈਮ ਤੇ ਬਹੁਤ ਅੱਛਾ ਫੈਸਲਾ ਹੋ ਗਿਆ ਸੀ, ਬਸ ਕਿਸਮਤ ਸੀ ਜੀ, ਅਸਾਂ ਨਾਲ ਕੋਈ ਥੋੜੀ ਲੱਕ ਸੀ ਜਾਂ ਮੈਂ ਕਬੂਤਰਬਾਜ਼ੀ 'ਚ, ਅਗਰ ਮੈਰੀ ਅਸੀਂ ਕਿਸਮਤ ਸਮਝ ਲਿਆ ਨਾ ਤਾਂ ਅਸੀਂ ਉਸਤਾਦ ਸਾਹਿਬ ਉੱਲਾਹ ਖਾਨ ਨੇ ਸ਼ਗਿਰਦ ਪਾਇਆ ਅਸੀਂ ਸਮਝ ਲਿਆ ਵੀ ਸਾਡੀ ਕਿਸਮਤ ਉੱਥੇ ਆ ਗਿਆ ਨਾ, ਸਹੀ ਸਾਡਾ ਸਾਥ ਦਿੱਤਾ, ਸਹੀ ਗੱਲ, ਕਿਉਂਕਿ ਬੰਦੇ ਦਵਾਈਆਂ ਜਾਂ ਦੂਜੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਲੈਣ ਟੁਰ ਜਾਂਦੇ ਨਾ, ਉਸਤਾਦ ਫੋਨ ਕਰ ਕਰਦੇ ਵੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰੋ, ਇਸ ਤੋਂ ਵੱਡੀ ਕੀ ਗੱਲ ਆ, ਸਹੀ ਗੱਲ, ਉਹ ਆਖੇ ਮੈਂ ਚੀਜ਼ ਦੇਣੀ ਉਹ ਦੱਸ ਦਿੰਦਾ ਵੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨਹੀਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਤੁਸੀਂ ਕਰੋ, ਸਾਨੂੰ ਪਰਵਾਲ ਜਾਣਾ ਨਹੀਂ ਪੈਂਦਾ, ਸਹੀ ਗੱਲ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਉਸਤਾਦ ਨੂੰ ਖੁਸ਼ ਰੱਖਿਆ ਜੀ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਤਨੀ ਇੱਜ਼ਤ ਕਰਦੇ ਨੇ, ਕਿਆ ਹੀ ਬਾਤ ਹੈ, ਕੋਈ ਉਸਤਾਦ ਨਹੀਂ ਐਸਾ ਜਿਹੜਾ 5-5-6-6 ਵਾਰੀ ਦਿਨ ਵਾਰੀ ਫੋਨ ਕਰੇ,
یہ آپ ہی کرنا پینا، آپ ہی جانا پینا ہے، جڑا وقت ہے نا آپ ہی جانا پینا ٹور کے۔ جی اساں اپو فون کیتا استاد رنگی، صحیح ہے، نہیں تے استاد نا ہر روز چار پانچ واری انہوں فون کر کے پوچھیا پوری رپورٹ لئی ہے۔ صحیح، چلے اللہ پاک خوش رکھے انہوں نے بھی، سانو بھی اللہ پاک زندگی دے اج خوش رکھے انہاں، انہاں دی وجہ تو انہاں بڑی عزت اللہ تعالی نے انہاں بنائی ہے۔ باقی اے باقی حقیقت گل ہے، شوق تو بڑے عرصے تو کر رہے ہیں لیکن بس اے دوواں سالاں وچ اللہ تعالی نے بڑی عزت دی۔ رائے اثر صاحب تھانو دو ترے سلواری سلام دے رہے ہیں، او چوہدری حمزہ پران جی، وعلیکم السلام، وعلیکم السلام فرام یو کے، ٹھیک ساڈا وی کوئی سلام دے رہے ہیں جی، شکر ملا لو سر اسلام دے چھوڑیا ہے، السلام علیکم بھائی ساڈی طرفوں مہربانی شکریہ، سلام رائے جی سلام کیسے ہیں، رائے جی سلام کیسے ہیں، محبوب عالم صاحب سلام دے رہے ہیں جی، رائے صاحب مخالف آپ مخالف کبوتر آخو نا بھائی دیکھو جی دو کھلاڑی جس ٹائم میدان وچ اترتے نہیں اکنے دے ہاتھ نہ دو تے کدی بھی نہیں جوڑ سکتے، ماشاءاللہ زبردست شوق ہو رہا ہے جس نے اچھی پرفارمنس دی، ٹینشن نہیں گمنام سپاہی چلو انہوں نے بھی آدھے یہ منصف ہیں دونوں لالے، تھی کہڑی چھت ہو، کیا نام ہے بھائی جان پہلے آتے دسو، تنویر کہڑی چھت آئے ہو، نواز کھوکھرا دینے تو آئے ہو، تنویر بٹ، اچھا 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 صحیح ہے صحیح زبردست، تنویر بٹ کی چھت ہوں، تسی سر اس تو کیا نام ہے پہلے دے دس، بلال صاحب کیڑی چھت تو آئے ہو، استاد ملک پاکر سرائے عالمگیر تو آئے ہو، دو منصف آئے ہو جی، ایک دینے تو آئے ہیں تنویر بٹ صاحب کی چھت، وہ بھی استاد ہیں استاد تنویر بٹ صاحب کی چھت، ایک استاد ملک پاکر صاحب کی چھت آئے ہیں، دو منصف ہیں آئے، باقی راجا صاحب دیا تسان گلان سنیا ماشاء اللہ زبردست، چودھری ماجر راک صاحب کی حال چال ہے تھوڑا، السلام علیکم جی، پورے رمضان وچ انہی سارا کچھ سام سوم، کیونکہ رمضان جیسے چڑھے روزے رکھے سر، اس کی مہربانی ہے رمضان نے روزے رکھائے تھے، صحیح ہے، یا کوئی نیکیاں مینوں لب ہوئی ہیں، چلو جی علاوہ کی نام ہے تھوڑا، یہ اورنگزیب نام، اورنگزیب ٹوک ٹوک رے والا، میری طرف سے سپیشل شکریہ اس بندے نا جی، اس بندے یقین کرو اپنی چھت ہے، کہ نہیں ہوندا کہ چلو اللہ تعالی نے کچھ رکھا ہے نو، انہیں بڑی محنت کی اس چھت نے، اج جے کچھ بھی ہے نا یقین کرو 80 پرنڈے بندا صحیح، تو اور مطلب اصل ہی رائے صاحب نا بڑا پیار والا بندا ہے، صحیح سارے بڑا پیار کر رہے اس بندے نا، رائے صاحب اے ویسے بھی کلا بندہ جی آکھو نا تے ایک شوق کر رہے ہیں، جس ٹائم پوری ٹیم ہوندی ہے پوری ٹیم ورک ہوندا ہے تائیں جا کے بندے جی سمجھ لو بھی بیزی ہے، اے اے نال گھر تو تھانوں پتہ ہی ہے، اے بندہ مہینہ ہوے گھر ہی نہیں ہے،
جی جی راجا یاسر دی چھت ہے سر، راجا یاسر عرف کاکو کریالا انہوں نے چھت آئے ہیں، اے سامنے بیٹھے نا سر، پچھانو نا تھوڑا جہاں